رام. هرير نام هرير نام هرير نام ڪيولم، ڪيول هريء جو نام، ڳايو، گنگنايو، ٻڌو، شرون ڪيو، ڪٿا چئو، ڪٿا ٻڌو، پڙهي سنيي، ڀڳتي ڀاڳوت، اور ڪها ڪٿ ڪيجي، ڪرشن نام بن جنم باد هين برٿا ڪاهي جيجي. ري من ڪرشن نام ڪهه ليجي. ان ڪري ڀائي جيون گذرندو ٿو وڃي ها نه. سئو سال پهريون اسان مون ڪوئي هيو جيڪي به ويٺا آهيو هتي جيڪي ٻڌي رهيا آهيو گهر ۾ ڪوئي ورلا هوندا آهن لکن ۾ ڪوئي هڪڙو ماڻهو هوندو آهي سئو سال جيئندو آهي ها نه. سئو سال پوء اسان مون ڪوئي هوندو؟ سڄي دنيا ئي نيون. اڄ جيڪي ماڻهو آهن سئو سال پوء ڪاٿي هوندا سئو سوا سئو سال. ان ڪري ڀائي اسان هوش رکون. هر سانس هڪ هڪ دم گهٽجندو ٿو وڃي. پرڀوء کي ياد ڪري وٺون. پرڀوء کي ڀلجي نه وڃون ڀائي. چئو هري رام. ماڻهو ڀڄن ڇو نه ڪندو آ؟ هر ماڻهو سوچيندو آ ستسنگ ۾ ڪي مان نرنتر ڀڄن ڪندم. مان نرنتر پرڀوء جو نام سمرن ڪيان. چئو هري رام. ليڪن وري ڇا ڳالهه آ ڪي اسان ڀلجي ويندا آهيون. ٻاهر ويندا آهيون. ته جيئن هوا ۾ سڀ اڏامي وينديون ڳالهيون. هڪ ته ياد نه اينديون، ياد اينديون به آهن ته عمل نه ٿينديون. ڇا جي ڪري؟ چون ٿا سنسار مٺو ٿو لڳي. من جي اندر سنسار جا اهي لوڀ، لالچ، ڪام، ڪروڌ ويٺا آهن. انهي ڪري سمجهي ڪري به اسان اهو ادم نه ٿا ڪيون جيڪو ڪرڻو آهي. چئو هري رام. ٻي ڳالهه اها آهي ڪي جيڪي سمجهندا آهن ڪي منهنجا ستگرو مون سان ساڻ آهن، ڀڳوان مون سان گڏ آهن، انهن کي پرڀوء جو نام ياد ايندو آهي. انهن کان ڪوئي کوٽو ڪم به نه ٿيندو آهي. چئو هري رام. توهان ڪلپنا ڪيو توهان ويٺا آهيو ۽ ستگرو توهان سان گڏ ويٺا آهن. ٺيڪ آ ته اسان ڪيئن به هجون ٻاهر گهر ۾ ڪيئن به هجون اوڏي مهل ڪروڌ نه ڪنداسين، چلائينداسين نه، اوڏي مهل اپ شبد نه ڳالهائينداسين، اوڏي مهل ڪوڙ به نه ڳالهائينداسين، اوڏي مهل ڪنهن سان غلط ويوهار به نه هلنداسين. چئو هري ڪرشن. هري ڪرشن. ڇا جي ڪري ڪي هڪڙي مريادا هوندي آ ڀؤ هوندو آ ڪي مان گرن سان گڏ ويٺو آهيان. ته هاڻي سوچيو، جيڪو ماڻهو ائين ڪلپنا ڪري ڪي مان 24 ئي گهنٽا سري ڪرشن سان گڏ ويٺو آهيان، ڀڳوان مون سان گڏ ئي آهن ۽ سچ ۾ ڀڳوان ته گڏ آهن. ائين ٿوري آهي ڪي ڀڳوان هڪ پل به دور آهن. ڪيول ايترو من ۾ اگر وشواس اچي وڃي ڪي ڀڳوان ڏسي رهيا آهن. سنتن وچن چيا آهن، توهان ڏٺا هوندا جاتي ڪاٿي لکيل هوندا پهريون. ڪي ڀڳوان ديک رها هي. ڪهڙا وچن آهن؟ ڀڳوان ديک رها هي. ته پوء ڪاڏهون پاپ ٿيندو ٻڌايو ڀائي.